میݙا مالک ݙے توفیق میکوں، میں ونڄ کے تیݙا گھر ݙیکھاں، ہک ݙیکھاں رونق کعبے دی، ݙوجھا مدنی سائیں دا در ݙیکھاں۔ ہک ݙیکھاں رونق کعبے دی، ݙوجھا مدنی سائیں دا گھر ݙیکھاں۔ جیویں لوگ کریندے عمراں ہن، ایویں میں وی عمراں کر ݙیکھاں۔ متاں شاکر بخشش تھی پوے، تیݙے یار دے در تے مر ݙیکھاں۔ متاں شاکر بخشش تھی پوے، تیݙے یار دے در تے مر ݙیکھاں۔